پھیر گھدے سے۔ اللہ حافظ، اللہ حافظ۔ پاچا پا کٹے سے۔ کتھی ڳیا، اللہ حافظ۔ کھیندے ودے سے سارا کجھ۔ السلام علیکم میرے پیارے دوستو، میں تہاݙا بھرا محمد احمد۔ تساں میرا چینل یوٹیوب عمر سیال ولاگ 3۔ السلام علیکم میرے پیارے دوستو، پیارے دوستو، لائک کریجو، لائک کریجو تے کیا سݙیندن واہ، سبسکرائبر کریجو تے جیڑھے نا سبسکرائبر، لائک، فالو سارا کجھ کریجو۔ لڳدے تساں کوں ساݙا اڄ پروگرام صحیح لڳسے، خوشی، ہنسی مسی، کیا سݙیندن، ہنسی والا لڳسے۔ چلو اوکے، ٹھیک ہے، اللہ حافظ۔ اساں ویندے پیوں ݙیں پھرݨ ٹرݨ، تساں کوں ساݙا پروگرام صحیح لڳسے۔ ہی سانگوں جناں میں نہیں الا سڳدا، میری زبان ہوئی تھوڑا اڑ اڑ تے لیندا۔ تے ݙیکھ گھنو ہݨ اوݙے رائے پل لڳدی پئی ہے۔ تے جیڑھا نا اے کݨکاں ہن پکیاں کھڑن، او ساݙا ہک، او جیڑھا وݙا ہا نا ساݙا، او وا اعتکاف وچ ٻہہ ڳئے، جیڑھا نا 10 ݙینہہ واسطے، او عید توں بعد ویڈیو بݨیسے۔ تے ہک او ودے وے ݙیکھو، سݙیندا ودے، او ودے وے ݙیکھو، سݙیندا ودے۔ او پٹھاݨ ہے۔ او امسے ہݨ او ٹھیک کریسے، گپاں شپاں کٹیسے۔ تے ہݨ اساں پھت ڳئے سے، او نہ کہہ توں دے وچ۔ کیا ہے، اساں ہݨ ٹیم ہے سے، جیڑھا نا صحیح میں اللہ حکم نال۔ ہݨ ݙیکھ سارا کجھ وے ݙیکھو۔ شکر تے اللہ سے اساں کوں اتھے دیہات وچ پیدا کیتے۔ شکر تے ہݨ اساں کوں کوئی شے دا ݙر کائنی، بس ݙیکھو۔ اے سارا نہ کہہ کہ یار ودے ہݨ تہاݙے نال گپاں شپاں کٹیسے۔ علیکم ویورز، یہ ہماری ٹیم ہے، ہم جا رہے ہیں۔ دیکھ لو، یہ کݨکاں، کݨک ہن۔ اساں ویندے پئے سے، ݙر کائنی لڳدا، پھردے ودے سے۔ شہری لوگ ہن، انہاں کوں ݙر لڳدے، ٻال پکڑیج ویندن، چویج ویندن، پتہ کائنی لڳدا۔ ݙیکھدے ودے سے، ملک پھردے ودے سے۔ ݙیکھ گھنو، سرم، کݨکاں، سارا کجھ پکیا کھڑے۔ یاد نہ ݙیکھ گھنو، اساں ݙکھیندے ودے سے۔ آسمان ݙٹھا سے، میکوں غلطی تھی ڳئی، جیڑھا میں آسمان ݙکھا گھدے، میکوں معاف کریجو۔ اچھا، اساں کوں لائک، فالو سے کیا سݙیندن وے، ہر ویلے میکوں بھلدے۔ سبسکرائب، توں آکھ کیا؟ سبسکرائبر۔ سبسکرائبر کریجو۔ اے ہݨ سرم کپی پئی ہے، تھریشر لڳسے، ݙیکھو۔ نی منیندے تاں ݙیکھ گھنو۔ او کݨکاں ݙیکھو، بندے کھڑن او۔ ݙیکھو، ماشاءاللہ۔ السلام علیکم ویورز، کیا حال ہو؟ ٹھیک ٹھاک، خوش مزے میں۔ اڄ کل اساݙا ٹیم دا بندہ عمر اعتکاف وچ ٻیٹھا ہے۔ اساں ہݨ میݙا تاں ہے، یہ جاتا ہے، معدے دی وجہ کنوں جل ڳیا۔ ساکوں ہے بخار۔ ہݨ اساݙا ݙو بندے آیا ٹیم دا، ہک نام ہے احمد خان، ہک دا محمد خان، ہک دوسرے دا نام ہے احمد صفوان۔ اساں ہݨ آیا کھڑے تاں ٻاہر پھرݨ واسطے۔ اساں کہندے ویا سݨاؤ، کیا حال احوال ہے، رہو سو ٹھیک ٹھاک، خوش مزے میں ہو؟ اوکے۔ کیا ویا سݨاؤ، صحیح ہو؟ ہݨ تہاکوں اساں ݙکھیسوں کݨک دے موسم۔ اے ݙیکھو۔ ہک منٹ ٹھہر۔ ݙیکھو، اے کݨک ہے نا، سویرے کپیسوں انشاءاللہ۔ اے ݙیکھو، اے کل والی جگہ ہے جتھاں کل ہن۔ ہݨ اتھاں اساں ݙکھیندے پیوں تیکوں واٹر شاٹر سارا کجھ ݙیکھو۔ اے ݙیکھ اساں محلہ ہݨ پھریندے ودوں، تساں کوں چس صحیح ہوسے، ݙیکھو تساں۔ تے ہݨ شہری لوک ݙردے ہوسن، اندر ٻیٹھے ہوسن۔ ݙیکھ ہݨ اساں پھردے ودے سے، ٹہلے سارا کجھ۔ ہاں۔ ہݨ اتھاں جے نا اساں ایں ودے سے تے پھردے ودے سے، اوکے ٹھیک۔ تساں کوں کل والی ویڈیو پسند آئی ہوسے، ہݨ ݙیکھو کݨکاں شݨکاں سارا کجھ پکیا کھڑے، نی منیندے تاں ݙیکھو چے۔ چلو ہݨ ݙیکھو اساں ہݨ گھر ویندے پیوں۔ اللہ حافظ، ہݨ سارا کجھ پھر گھدے سے، اللہ حافظ۔